Dans le même thème de jellaba avec une coupe moderne qui a le modèle d'un terroir avec les manches kimono jellaba aussi ça avec le tissu imprimé en satin imprimé les drnelles une touche de couleur comme le noir qui soit bzaf avec le tissu imprimé en noir et blanc daroli ma kan lwahed tikhsso yzid une couleur pour égayer le modèle et égayer le tissu. دونك ديما خادمين هنا بحال لاحظتوا بالدريس اوليو دو العقيدات بور شانجي ان بو خدمنا بالدريس على شرار قوق بالخدمه بالديه باليد بطبيعه الحال والقصه كتبقى مودرن مع افتتاحات في الجناب وجلابه قصيره واسعه بحال لوتر موديل. الجليبه هذه جبتها لكم حيت الي ان بو سبيسيال فيها اون كولور ان بو رار دونك من غير لا كولور هي لو تيسو سي كي طومبون وبارد لي بيتي توش دو بيرلاج وريدات سون سكان اي هاد لي بيرل شواروفسكي التوب نازل وبارد كما كتشوفوا سي دو كريب سان كريب دو سوا الوغ كريب دو سوا تيتلبس تيجي طايح بحال اللي تتعرفوا ou la particularité justement d'Yellow, où il ne tache pas, il ne marque pas aussi les rondeurs.